اچھا شیخ صاحب، سوال ہستیں۔ سوال چو اے وڑیں کہ سورہ بقرہ آیات نمبر 177 یک براتے شی کم شرح بکن۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ جی، اللہ رب العالمین بیان فرمائنی، ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب، کہ نیکی تنہا اے نہ انت کہ مردم بر بچکرنی دیما مشرق ءَ یا مغرب ءَ۔ جی۔ اے آیات ہما ٹیم اللہ رب العالمین ءَ نازل کو کہ وہدے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی دیم چہ بیت المقدس ءَ دیم پہ کعبۃ اللہ ءَ کو، تو یہود و نصارایاں و منافقاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ بارہ ہبر کو، جی۔ دیم ءِ بدل کنگ ءِ بارہ۔ چونکہ نصارایانی قبلہ مشرق ءِ نیمگا یا اور یہودیانی مغرب ءِ نیمگا یا، تو اللہ رب العالمین ءَ بیان فرمائنت کہ تہنا اے نیکی نہ انت کہ مردم دیما تاب بدن مشرق ءِ نیمگا و مغرب ءِ گا، جی۔ اے نیکی ءِ نام نہ انت۔ ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين، بلکہ نیکی ہمش انت کہ مردم اللہ ءِ سرا ایمان بیاری و آخرت ءِ روچ ءِ سرا ایمان بیاری اور ملائکہانی سرا و کتابانی سرا و پیغمبرانی سرا۔ جی۔ ادا اللہ رب العالمین بیان فرمانی، ولكن البر من آمن بالله، بلکہ نیکی ہما انت کہ مردم ایمان بیاری اللہ ءِ سرا، یعنی اللہ رب العالمین منی پروردگار ایں، منی جوڑ کنوک ایں، عبادت ءِ حقدار ایں، آہی ءَ چہ علاوہ دگہ کس جہان ءِ تھا عبادت ءِ حقدار نہ ایں، حقیقی معبود ہما ذات ایں۔ واليوم الآخر، و قیامت ءِ روچ سرا ایمان بیاری۔ جی۔ ادا قیامت ءِ درہیں مرحلہ گون انگو، یعنی چہ قبرا بگر، قبر ءِ عذاب یا قبر ءِ نعمت، آخرت ءِ روچ، حساب و داد، محشر، اے پورا ہرچی کہ آخرت ءَ تعلق داراں، اے درستانی سرا ایمان بیاری۔ جی۔ والملائکہ، اور فرشتیانی سرا ایمان بیاری کہ اللہ ءِ بندہ انچو کہ اللہ رب العالمین بیان فرمانی، بل عباد مکرمون، بلکہ آ بندہ انت عزت داتگیں۔ جی۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمانی، لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون، کہ آ اللہ ءِ اینچکیں نافرمانی ہم نہ کناں۔ جی۔ ہر حکمے کہ اللہ رب العالمین داں، آئی ءَ ہما وڑا انجام دیاں۔ جی۔ اللہ رب العالمین بیان فرمانی، والکتاب، اور ایمان بیاراں کتابانی سرا، ہرچی کہ کتاب بوتا، مثلاً تورات، انجیل، زبور یا پیسرا ہرچی کتابے کہ آہاں نام قرآن ءَ نیستے، مسلمان ءَ درستینانی سرا ایمان آرگیں کہ اللہ ءِ دیم داتگیں کتاب بوتگاں، بلے قرآن مجید ءِ نازل بوگا چہ بعد نوں آ درستانی سرا عمل کنگ حکم ختم ایں، صرف عمل قرآن ءِ سرا کنگ بیت تو بس۔ جی۔ دیما اللہ رب العالمین بیان فرمانی، والنبیین، و پیغمبرانی سرا، یعنی مسلمان ءَ تمام پیغمبرانی سرا ایمان بہ بیت، چہ حضرت آدم علیہ السلام ءَ بگر تاکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ۔ جی۔ ہرچی نام قرآن ءَ ذکر ایں یا ذکر نہ ایں، مارا اے چیزے سرا ایمان بہ بی، آ پیغمبر، آ نبی کہ اللہ ءَ دیم داتگاں، آ برحق بوتگاں، وتی دور، وتی وہدا ہماہانی دستور و ہماہانی منشور بوتا۔ جی۔ بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ آیگا چہ بعد آ درستانی دستور و منشورانی سرا عمل کنگ نہ بی، نوں صرف قرآن مجید ءِ سرا عمل کنگ بی۔ اللہ رب العالمین دیما بیان فرمانی، وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب۔ مومنانی صفتاں بیان کنگا ایں کہ اول ہمشاں کہ ایمان کاراں اللہ ءِ سرا، قیامت ءِ روچ ءِ سرا، آخرت ءِ سرا، نبیانی سرا، اور آ وتی مالا خرچ کنگ گوں دوستی ءَ، کئی واسطہ؟ ذوی القربى، وتی نزدیکینانی واسطہ، اور یتیمانی واسطہ، اور غریبانی واسطہ، اور رہگوزانی واسطہ، اور سوال کنوکانی واسطہ، اور گردنانی آزاد کنگا۔ اللہ رب العالمین بیان فرمانی، وآتى المال على حبه، و آ دینت وتی مالا گوں وتی مال ءِ دوستیا کہ چہ اندازہ مالی دوست ایں، بلے انگت وتی مالا اللہ ءِ راہا داں۔ انسان ءَ مال بے انتہائی دوست ایں، انچو کہ اللہ رب العالمین بیان فرمانی، وإنه لحب الخير لشديد، بے شک آ مال ءِ دوستی ءِ تہا سک باز دیما انت۔ جی۔ اے دوستیا چہ ابید انگت اے مال اللہ راہ خرچ کن پہ اللہ رضا واسطہ، پہ اجر و ثواب واسطہ۔ حالانکہ دوست انت، ہرچی چو پدے نہ کن، بلے اللہ رضامندی واسطہ وتی ہمے دوستیں مالا ہم اللہ رب العالمین راہ داں۔ جی۔ ہمشانے کہ اللہ رب العالمین ذکر کتا، اللہ رب العالمین بیان فرمانی، ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ آ مردمانا نان وارینا، مسکینا، ہما کہ آہانا ورگ نے، جی۔ اور یتیما، اور جیلیانا، یعنی آہانی کمکا کنا، آہانی مددا کنا۔ آہانی وارینگ ءِ مقصد اے نہ کہ مہلوک مئے تعریف ءَ بکن۔ اللہ رب العالمین بیان فرمانی، آ گوشاں کہ انما نطعمکم لوجه الله لا نريد منکم جزاء ولا شکورا۔ ما اے کار خیرا کنیں پہ اللہ رضا واسطہ۔ ما اے واسطہ نہ کنیں کہ تو منی تعریف ءَ بکن کہ من چوشیں صدقہ و خیرات کنوکیاں، چوشیں شریں مردمیاں، بلکہ آہانی اے مال ءِ خرچ کنگ ءِ اصل مقصد چی؟ صرف اللہ ءِ رضا ایں۔ اے نہ لوٹی کہ اے مردم منی شکرا بگی کہ من اشیا مال دیگایاں، بلکہ آئی اصل مقصد ہمشیں کہ من اے مالا اللہ ءِ راہ دیگایاں، بلکہ اے ہم نام مگی کہ من اشیا دیگایاں، تاکہ اے معاملہ بغیر من و منی ربا دیم کس مزان۔ جی۔ پرچہ کسی زانگ ءِ ضرورت نہ ایں۔ جی۔ من یک کارے ہمے واسطہ کناں کہ منی رب چہ من راضی بہ بی۔ منا ضرورت نہ ایں کہ من مردم منی تعریف ءَ بکناں۔ منا ضرورت نہ ایں کہ من وتی مالا مردمانی دیما بدیاں تاکہ مردم بزاناں، بلکہ مسلمان ءِ ہر عمل کہ آہی و اللہ ءِ درمیانا بی، آہیا کس نزان، آئی اجر و ثواب چند و گیشتر ایں۔ جی۔ اللہ رب العالمین دیما بیان فرمانی، ذوی القربی، کہ آ وتی نزیکینانا مال دیاں۔ اللہ رب العالمین ءَ نزیکیں رشتہ دار چہ یتیم، مسکین، رہگوز، مسافر، گردن آزاد کنگ چہ درستاں پیسر کو۔ پرچا؟ پرچا کہ رشتہ دار ءَ صدقہ و خیرات ءِ دو ثواباں، یکے صدقہ و خیرات ءِ، یکے صلہ رحمی ءِ۔ آ صدقہ و خیراتے کہ تو وتی رشتہ داری ءَ کنے، گریبی ءَ کنے، پدا کہ گریبی تئی رشتہ دار ءِ، آہی اجر اللہ ءِ کرا دو آں۔ جی۔ یکے ہما صدقہ و خیرات ءَ گے، جی۔ یکے ہما صلہ رحمی ءَ گے کہ تو آئی ءَ دیگا ئے۔ علماء گوشاں کہ آیا تئی رشتہ دار کجام ایں کہ ادا اللہ رب العالمین گوشی ذوی القربی، وتی نزدیکیناں، نزدیکیناں تہا علماء ہمے گوشاں کہ ہما کہ تاکہ تئی پتہ، پتہ، پتہ تاں چارمی پشتا ہما چک و نماسگاں تہا کہ بزاں گون انگو مثلاً محمد بن عبداللہ بن عبدالمطلب بن ہاشم چارمی پشتے، اے ہاشم ہرچی کہ چک اولاداں آ تئی رشتہ داراں۔ مثلاً ہنچو تئی نامیں، تئی پتے، پدا پتے، پدا پتے، چارمی پشتا ہرچی کہ آئی چک و نماسگاں آ تئی نزیکیناں تہا کایاں۔ جی۔ اشانی گوا مردم صلہ رحمی بکن، اشانی حیالداریا بکن، اللہ مال داتا شانتا صدقہ و خیرات بکن۔ اللہ دیما بیان فرمانی، والیتامی، اور چوریانی تعاونا کناں۔ یتاما ہما گونڈیں چک کہ آئی پت وفات بوتا، چہ آئی بلوغتا چہ پیسر۔ جی۔ والمساکین، و ہما کہ واراں، محتاجاں، آہانی کرا ہمینچو نے کہ آ وتی زندگیا یک شریں وڑیا بگوازیناں۔ ہمے اندازہ گریباں کہ آہانی بلکہ ہما ورگے ہم شہم دنیا آہانا گنجائش نے۔ دیما اللہ بیان فرمانی، وابن السبیل، و مسافر۔ اگر یک مردمے مسافرے، بلے مالدارے، سک سیرے، بلے وقتے کہ سفر ءَ ایں، اودا محتاج ایں، تو آئی سرا ہم صدقہ و خیرات بکئے، پرچہ کہ ادا محتاج ایں۔ جی۔ بلکہ ہنچیں مسافرے، اے زمانگا مہلوک ءَ کارڈ وغیرہ درہا گوں ہر جاگہ استعمال کناں، بلے ہنچیں جاگہ، ہنچیں مسافرے آئی ہچی گون نی، آئی کارڈے چیزے گار ایں، بلے سیریں مردمے، بلے ادا تو زانت محتاج ایں، آئی تعاونا بکن، جی۔ تاکہ آئی کار شر بہ بی۔ اللہ بیان فرمانی، والسائلین، و لوٹوک، ہما کہ دستا ٹال کننت و لوٹاں۔ لوٹوک دو قسمیگاں، یکے ہما ایں کہ دستا ٹال کنت و لوٹی۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اگر یک مردمے چو محتاج نہ انت و وتی دستا ٹال کنت و پنڈگی لوٹگی عادت کتا، قیامتا ہمے حالتا پاد کنگ بی کہ آئی دیما ہچ گوشت ور نے۔ اور دگہ یکے ہما ایں کہ آ لوٹوکے بلے دستا ٹال نکن، لا یسألون الناس الحافا، وتی دستا ٹال نکن، نگوشی منا بدے کہ من محتاجاں، پرچہ ہمائی عزت، آئی غیرت، آئی میلی چیزے واسطہ شد لاپیا وپسی، بلے ترا نگوشی کہ من محتاجاں، بلے تو آہیا وت زانے، چاہے گداں، چاہے پوشاکاں، چاہے نندگ و پاد آیگا۔ پرچا اے ناممکن ایں کہ منا ہمساہگے بہ بی، رشتہ دارے بہ بی، اگاں آ ملوٹی، بلے من زاناں کہ اے غریبے یا غریبے نہ ایں۔ جی ہاں۔ اے وڑیں غریب ءِ حیالداری ہم منا گیشتر کنگی ایں۔ پرچا من زاناں شی لوگا ہچی نی، بلے دست ٹال کنگی لج کن۔ اور من ہم آئی ءَ چو مجبور مکناں کہ وتی دستا بیا منی کرا ٹال بکن تاکہ باندا منی دیما ہپہ بہ بی، شہرت بہ بی، بلکہ من ہم ہنچیں اندازے آئی تعاونا بکناں، بلکہ آ مزن کہ من آئی تعاونا کنگایاں۔ اچھا۔ شی اجر و مزد بے انتہائی باز ایں۔ اللہ رب العالمین بیان فرمانی، وفی الرقاب، و گردنانی آجوئی کنگا، یعنی اے زمانگا و کم غلام، مثلاً آ زمانگا غلامے بو تو مال و دولت دا آئی واجہ تاکہ شی آزاد بکن۔ جی۔ اشی تا ہما غلام ہم کہ آ وتی آزاد کنگا وت لوٹی زر جمع کنگا ایں، بلے گنجائش یعنی تو تعاونا کنے۔ ہمے وڑا جیلی ہم کاں، یکی جیل ایں تو آئی زرن دیئے، نیک صالحیں مسلمانے تاکہ در ایں۔ ہمے وڑا یک مردمے کہ آئی سرا قصاص ایر کنگ بوتا، آ کشگ ءِ حکم اتکا، مثلاً انچو زر اگاں مداں، حکومت آئی ءَ کشی، تو شی زرن دیئے، مسلمانے، شریں مردمے، تاکہ یلہ بہ بی، اے درہا شی تہا کایاں۔ اے ہرچی کہ ادا بیان بوتا، اللہ رب العالمین شانی ذکرا کنگا ایں کہ مال و دولتاں وتی رشتہ دارن دیاں، غریبن دیاں، یتیمن دیاں، مسافرن دیاں، جیلیان دیاں، اے صدقہ و خیراتاں، جی۔ بغیر فرضیں زکاتا۔ نو اللہ رب العالمین دیما زکات ءِ ذکرا کنگا ایں۔ اے درہا مؤمنانی صفتاں کہ بیان بوگا ایں، تقریباً آیات ءِ تہا 15 صفت بیان بوگا ایں۔ اللہ بیان فرمانی، واقام الصلاة وآتى الزکاة، کہ آ وتی نماز ءَ برجاہ داراں و زکاتانا در کناں۔ والموفون بعہدہم اذا عاہدوا، وتی قول و قرارانا پورا کناں وقتے کہ قول و قرارے کناں۔ علماء گوشاں، قول و قرار سے قسمیگاں۔ یکی تئی و اللہ ءِ درمیانا، ہر ہما حکمے کہ اللہ رب العالمین ترا دا آہانا بکن، ہر ہما حکمے کہ اللہ رب العالمین ترا چاہی منع کن، چاہاں وتا برو۔ دومی ہما قول و قرار تئی و بندیانی دیما، مثلاً منی و تئی درمیانا، منی و دگہ یک مسلمانی درمیانا، من تو چونیں قول و قرارے کنیں یا یکے دومی حقیں، آہانی ہم حیالداریا بکنیں۔ سیمی، منی سرا ہما قول و قرار کہ آ منی سرا ضروری نہ، من وتی سرا وت ضروری کتگ۔ مثلاً، من گوشاں منی پلان کار شر بو، من انچو مال و دولت اللہ ءِ راہ دیاں۔ من اگاں اے گپ پہ زبان ءَ جاں، دلا نہ، من دل توکا ارادہ کو، من اے کار شر بو، من انچو مال، انچو صدقہ و خیرات کناں، آ منی واسطہ ضروری نہ، آ ارادہ من کتا۔ جی۔ بلے من وقتے کہ وتی قول و قرار گوں وتی زبان ءَ کشے کہ منی فلان کار شر بو، یا من پسے کشاں خیرات کناں، یا گوکے کشاں خیرات کناں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو اول ہمشی کہ مردم قول و قرار مکن کہ قول و قرار تا اے وڑیں نظرے گا خیر مان نی۔ جی۔ قول و قرار بغیر کنجوس کا دگہ کس نہ کن۔ جی۔ پرچہ یک مردمے کہ اللہ ءِ راہ خیرات کن، آ وت ہنچو بدا آئی کار شر بی، وت صدقہ و خیرات بکن، بلے وتی سرا وت واجب مکن۔ بلے اگاں یک مردمے ءَ قول و قرار کو، گڑا آئی سرا ضروری و المی کہ قول و قرار ءَ پورا بکن۔ جی۔ اور ہمے وڑا مسلمان و کافرانی درمیان ہوں قول و قرار سے قسمایاں۔ اولی ہمشی، ہما کافر کہ تو آہانی گوما قول و قرار کو، وتی وعدہانی سرا اوشتاتاں۔ اللہ بیان فرمانی، فما استقاموا لکم فاستقیموا لہم۔ آ وقتی کہ وتی قول و قراراں پورا کناں، گڑا شما مسلمان ہم آہانی قول و قراراں پورا بکنے، گناہ خیانت مکنے۔ جی۔ دومی، ہما کہ وتی قول و قراراں پورا نہ کناں، مثلاً گوں تو قول و قرارش کو، کافر ءُ مسلمانانی درمیان ءَ قول و قرارے بو، پدا کافراں وتی قول و قرار پروشت۔ اللہ رب العالمین بیان فرمانی، وَإِن نَكَثُوا أَيْمَانَهُم مِّن بَعْدِهِمْ وَطَعَنُوا فِي دِينِكُمْ، و اگاں پروشتنت اچ وتی ہما وارتگیں قول و قرار یا شمئے دینش ایر جا، اللہ رب العالمین بیان فرمانی، فقاتلوا ائمة الکفر، اشانی گوما جنگ بکنے، انہم لا ایمان لہم، اشان قول و قرار نی، تاکہ اے سرپد بباں، لعلہم ینتہون، تاکہ آ بس بکناں، تاکہ دومبارہ گوں مسلماناں اے وڑیں دھوکہ بازی مکناں۔ سیمی ہما کافر کہ مسلمان و کافرانی درمیانا یک قول و قرارے بوتا، بلے کافرانا قول و قرار وتی نہ پروشتا۔ جی۔ بلے خطرہ ہے کہ بے ایمانی بکننت، مسلمانانی سرا حملہ بکنن یا مسلمانان دھوکہ بدیاں، ادا مسلمانان اجازت ہے کہ وتی قول و قرارا بپروشاں، بلے چیرکائی نہ، بلکہ آہانا حال بدیاں کہ ہر قول و قرارے ما گوں شما کتا، مرچیا چہ بعد آ قول و قرار مئے شمئے درمیانا ختم انت و آ معاہدہ نیست۔ جی۔ اللہ بیان فرمانی، وإما تخافن من قوم خيانة فانبذ إليهم على سواء۔ اگاں تو بترسے چہ یک قومی ءِ دگا کنگا، گڑا دور بدے آہانی قول و قرارا ہمانی نیمگا، یعنی آہانی قول و قرارا وتی درمیانا ختم بکن۔ اور دیما اللہ رب العالمین بیان فرمانی، والصابرين في البأساء والضراء وحين البأس۔ اے ہم مسلمانانی صفتاں کہ او صبر کنوک انت ماں سکیانی تہا، او بیماریانی تہا، او جنگ ءِ وہدا، ہر مصیبت و پریشانی آہانی تہا کہ آ صبر کناں۔ پرچا؟ پرچا زاناں کہ شانی آروک ہم اللہ ہیں، بروک ہم اللہ ہیں۔ بے شک۔ اللہ ءِ تقدیر ءِ سرا راضی باں۔ اللہ رب العالمین بیان فرمانی، أولئك الذين صدقوا وأولئك هم المتقون۔ ہمیش انت کہ راستش گوشتگ و ہمیش انت پہریزگار کہ ہمے صفتانی مالکاں کہ اللہ رب العالمین ءَ ذکر کتا۔